ئەسسالامۇئەلەيكۇم. مەن بىر تېمىدا توختالماقچىمەن. مېنىڭ بۇ تېمام، ھازىر بىزگە ئۇيغۇرلارغا بىر پۇرسەت كەلدى. ھازىر 54 دۆلەت، ھەممىڭلارنىڭ خەۋىرىمىز بار، بىزنىڭ سويقىرىملىق بولغىنىمىزنى ئېتىراپ قىلىشقا يا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن بۇنى قوللاشقا بىر ئىنتىلىش پەيدا بولۇۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدە ئەمدى ھازىرغا كەلگۈچىلىك بىز نورمالنى پائالىيەت قىلىپ كەلدى دېسەكمۇ، مۇشۇ كېيىنكى يىللاردا كۈندىن-كۈنگە بىزدە چېكىنىشلەر بولۇۋاتىدۇ. بىزنىڭ ھازىر نېمە كۈن قالغانلىقىمىزنى دېمىسەك ھەممىمىز بىلىمىز. ھازىر مەندە بىر پىكىر بار. قېنى بۇنى قوللايدىغانلار ئۆز پىكرىڭلارنى ئوچۇق-ئوچۇق بەرسەڭلار بولىدۇ. بىر، بىز ھېچقانداق بىر تەشكىلات، دەرنەك ياكى جامائەت، ھۆكۈمەت ياكى قۇرۇلتاي، پالان نېمىسىنىڭ ئاۋازىدىن ئەمەس، ئاۋام خەلقنىڭ ئاۋازىدىن پۈتۈن دۇنياغا ئاۋازىمىزنى ئۇيغۇر مۇستەقىللىقى دېگەن ئاۋاز بىلەن چىقىشنى ئويلىنىشىمىزنى تەۋسىيە قىلىمەن. پۈتۈن دۇنيادىكى خەلقلەر ھەر تۇرۇۋاتقان دۆلىتىمىزدە ئۆزىمىزنىڭ تىلىدا ئەمەس، شۇ دۆلەتنىڭ تىلى بىلەن شۇ خەلققە، ئۇيغۇرلارغا مۇستەقىللىق، ئۇيغۇرلار 71 يىلنى ياقى خىتاي باسقۇنچىلىرىنىڭ قولىدا بىز ئاق تېررورلۇققا ئۇچراپ كەلدۇق. 2016دىن بۇيان 5 يىلنى ياقى سويقىرىمغا ئۇچراپ كەلدۇق دېگەن پروگرامما بىلەن ئۇيغۇرلارغا مۇستەقىللىق دېگەن بىر ئاۋاز توپلاش ئۈچۈن بۇ پىكرىمنى ئورتىغا قويدۇم. قېنى خەلقىم، بۇ پىكرىمىز توغرا بولسا، بىز ھېچقانداق بىر تەشكىلاتسىز خەلق ئىچىدىن ئاۋام خەلق ئۇيغۇر مۇستەقىللىقى دېگەن پروگراممىنى ئورتىغا قويۇپ، پۈتۈن دۇنيادا بىر ھەرىكەت قىلىشنى ھەرقايسىڭلار بىلەن مەسلىھەت قىلىش ئۈچۈن ئورتىغا چىقتىم. ھۆرمەتلىك خەلقىم، بىزنىڭ پۇرسىتىمىز كەلدى. بىز ئۇ ھۆكۈمىتىمىز، سۈرگۈندە ھۆكۈمىتىمىز، مەسىلەن، ئەڭ بۈيۈكى بولسا ئۇيغۇر قۇرۇلتىيىمىز، پالانى دەرنىكىمىز، پالانى ئەربابىمىز، پالان پىلان دەپ ھازىرغا كەلگۈچىلىك بىز بىر نەچچىگە بۆلۈنۈپ، ئۇيغۇر خەلقىنىڭ ھالى بۇ كۈنگە قالدۇق. ھۆرمەتلىك خەلقىم، بىز ئەمدى ئومۇميۈزلۈك ئۇيغۇرغا مۇستەقىللىق دېگەن شوئارنى ئومۇملاشتۇرۇپ، پۈتۈن دۇنيادا بۇ شوئارنى كۆتۈرۈپ چىقىرىشقا، بەل باغلاشقا چاقىرىق قىلىمەن. ئەگەر بۇنىڭدا خاتالىق بولسا، ماڭا ئايرىمخانامغا ياكى يۈزىمىزگە بۇ ئورتىغا تاشلاپ قويساڭلار، مەن بوينۇمغا ئېلىپ، ئەگەر خاتا سۆزلىگەن بولسام، كەچۈرۈم سورايمەن. خاتالىق بولمىسا، مۇشۇ پىكرىمىزنى قوللاپ، قۇۋۋەتلىشىڭلارنى تىلەيمەن. ھۆرمەتلىك خەلقىم، بىزنىڭ خارلىقىمىز يېتەر. بىزنىڭ مۇستەقىللىقىمىز بولمىسا، بىزگە ئۇ ئىنسان ھەقلىرى ۋە مۈشۈك ھەقلىرى، ئىت ھەقلىرى بىزگە ھېچقايسى ۋاقىت بىزنى بۇ بېسىمدىن قۇتۇلدۇرالمايدۇ. بىز ئىنسان ھەقلىرى بىلەن ياشاپ، خىتاي بىلەن يەنە بىرلىشىپ ياشىساق، نەق مانا سەيپىدىن زامانىدىن ھازىرقى شۆھرەت زاكىرغا قەدەر كۆرگەن كۈننى ئەۋلادلىرىمىز يەنە كۆرىدۇ. ئۇيغۇرلارغا يا مۇستەقىللىق، يا ئۆلۈم. ئۇيغۇرلارغا يا ئىستىقلال، يا ئۆلۈم. ئۇيغۇرلارغا يا بىرلىك، يا تۈگەپ كېتىشىمىز كېرەك. بۇنىڭ يۈزىدىن پۈتۈن دۇنيادىكى ئالىمىنى، شائىرىنى، جەڭچىسىنى، ئارتىسىنى، ئادەتتىكى ئادەمنى ۋە كىچىك، چوڭ ھەممىمىزنى بۇ چاقىرىققا چاقىرىمەن. ھۆرمەتلىك خەلقىم، بۇ ئىدىيەگە كەلسەك، بىز چوقۇم ئۇزۇن زامان قالماي، بىز دۆلىتىمىزنى قۇرۇپ چىقارالايمىز. ھازىر بىزدە ئۈچ كۈچ بار. بىرى ئۇيغۇرىستان دەيدىغان بىر تۈركۈم ئۇيغۇر خەلقى بىز. بىر تۈركۈمى شەرقىي تۈركىستان. يەنە بىر تۈركى ئىسلامىي. ئۈچ تەبىقىدە بۆلۈنگۈلۈك بىز. ھازىر بىز بۇ ئۈچىلىسىنى تاشلاپ تۇرۇپ، ئۇيغۇرغا مۇستەقىللىق دەيدىغان خەلقئارادىكى شوئارىمىزنى ئومۇميۈزلۈك جانلاندۇرۇپ، خىتاي جاللاتلىرىغا ۋە باسقۇنچى، ياۋۇز، قانخور مىللەتنىڭكى پۈتۈن دۇنياغا زەرەر كېلىدىغان بىر زەھەرلىك چايان بولۇش سۈپىتىدە بۇنى ئاڭلىتىشنى تەۋسىيە قىلىمەن. ھۆرمەتلىك خەلقىم، بىزنىڭ بۇ ئاۋازىمىز 2021-يىلدىكى ھەقىقىي ئۇيغۇر ئاۋازى توپىدىن تارقالدى. بۇنى پۈتۈن دۇنيادىكى مۇناسىۋەتلىك توپلىرىمىزنىڭ ھەممىسىگە تارقىتىپ قويۇشۇڭلارنى تەۋسىيە قىلىمەن. ھۆرمەت بىلەن، 2021، 6-ئاينىڭ 25-كۈنى، ئىستانبۇل، ئەلى مەسۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم.